اللہ تعالی فرمائنیت قرآن مجید توکا، ان الشیطان لکم عدو فاتخذوه عدوا۔ بے شک شیطان شمئے دشمنے، نی شما ہم آئیا وتی دشمن بکنے۔ انما یدعو حزبه لیکونوا من اصحاب السعیر۔ آ وتی ٹولیا، یعنی وتی منوکاں توار جنت تاکہ آ جہنمی ببننت۔ یعنی اے مردماں، شیطان دھوکا و فریب توکا میائے، چو مبیت آ شمارا رد بدنت، گمراہ بکنت و شمارا جہنمی ببنائینیت۔ آ شمئے دشمن انت، شما ہم آئیا وتی دشمن بسمجھے و بکنے، شیطان رندگیریا مکنے۔ شیطان انسان دشمنے، آئی کار ہمش انت کہ بنی آدما دھوکا بدنت و گمراہ بکاں۔ شیطان انسان سرا وڑ وڑی حملہ کنت و انسانا دھوکا دنت۔ و لہتے مردم ہستنت کہ آہانی زبان سرا شیطان گپ جنت، ہبر کنت، بلے آ نزاناں۔ آ وتارا مزنیں زانتکار سمجھنت، زانوک سمجھنت، آ وتارا دنیا ءِ عقل مندتریں مردمے سمجھنت۔ قرآن ءِ سرا اعتراض کناں، رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ حدیثاں جہل جناں۔ انما یدعو حزبه لیکونوا من اصحاب السعیر۔ وڑ وڑیں فلسفہ و جملہ و ہبر ہڈ کننت تاکہ مردماں چہ اللہ و رسولا و دینا دیر بدارنت۔ و لہتے مردم ہستنت کہ آہاں دین علم نیست، لیکن دین علم داروکانی سرا طنز کننت و آہاں کلاگ زیرنت۔ ان الشیطان لکم عدو فاتخذوه عدوا۔ بے شک شیطان شمئے دشمنے، نی شما ہم آئیا وتی دشمن بکنے۔ یعنی شیطان گپاں مزیرے، اللہ نافرمانی مکنت۔ شیطان چالاں و آئی ہنراں ٹگیاں بزانت، تاکہ آ شمارا جہنم آسا دور مدنت۔ پرچا کہ آئی ڈیوٹی و آئی کار ہمش انت کہ بنی آدما گمراہ بکنت و جہنمی ببنائینیت۔ اللہ تعالی فرمائینیت، یا ایھا الناس کلوا مما فی الارض حلالا طیبا ولا تتبعوا خطوات الشیطان انه لکم عدو مبین۔ اے مردماں، بورت چما چیزاں چہ زمینا کہ پاک و حلال انت و مکپت شیطان رند و پداں۔ آ شمئے ظاہریں دشمنے، انما یأمرکم بالسوء والفحشاء وأن تقولوا علی اللہ ما لا تعلمون۔ آ شمارا بدی و بے حیائی حکما دنت و اشی کہ ہڈ بکنت شما پہ اللہ نزانتگیں گپاں۔ یعنی ہما چیزا بورت کہ پہ شما حلال انت، حرام رندا مکپت۔ اے اللہ بندہ، اے گپا مجاں، دانکہ من دروگ مبنداں منی کاروبار نچلیت، یا کہ دانکہ من دروگی سوگند موراں سوداگری نبیت۔ اگاں ما مردماں رد مدیاں، دھوکا مدیاں، منی چکاں شد کشیت، یا کہ منی حلالی روزیگ منا بس نبیت۔ اے درست شیطان رند و پداں و شیطان گناہ حکما دنت و بے حیائی و تاکہ شما اللہ سرا ہنچی گپ و ہبر ببندت و ہڈ بکنت کہ آ گپ و ہبر اللہ نگوشتگنت و اللہ آئی حکم نداتا۔